بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وأصلي وأسلم على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. خوشک و برایت ڕێزدار و جیگرێت خودان قدر، رب العالمين طاعت ما و روجیت ما و قیام و صیام ما شما قبیل کتن. رب العالمين بما بركة بخت علم ما وعمل ما وعمر ما. رب العالمين ملدين ونستركتن مدوی رمضان ده درباس نکتن إلا يقول هيد ما جبرين ورحمة خويا بما بري وأمش آگیر جهنم آزا کرین ام و دیبابت ما و ساخ و مرید ما و گهدار و بینرید ما. خوش کبرت رئیسدار دهکه دوماهی که رمضان سه پیبکه، پیبکه اولی، پیبکه نیوه، پیبکه دهی. یعنی پیبکه دهی آن پیبکه دهکه دوماهی که اونا كمروف محاولة بكتن بتر خو زحمتن. يعني مع الأسف وقت دهكه دوماهی گەلە کشمە دێبجە خب مژیل کەنە تشتا و کڕینێ بە و دێ قەستا بازارە و شۆلاکن و دێ قەستا دکانە و وان تشتێت هەنەیەکن و ئەف مرۆڤێت هەنەی دێ تشتا کردن و بجە دێ خۆ مژیل کەنە دێ خۆ غافل کەنە گەلە تشتا بە لەو ما فەرە سەرمە حتا ئەڤت کابانی کابانی نافمالێ و دێ رابن کادا چێکن و دێچنە سیکێ و دێ خزمەت هەمالێکن و علا کلین گەلک شمە وەختی خۆی زێدە دەتە وان شولێت هەنەی و یا باشتر ئەوە مرۆڤ gelek xwe mijîl nekitin divan dehkit henê de bila şûl bikitin bila derkevitin bilanê em bêjin karê cejnê û eydê bikitin bes her tiştekê xwe xwe ji bimane tiştekê bimane yani usul mirov kar bînitin lewma xêra dehkê dumahekê gelek gelekan mezin e ya xuya ya Remezan şwan heyvana ku Xwedê Teala Qur'ana tê de nazil kirî و gelek rehm û dilovaniya bi ebdê xwe birî û gelek gerdana gelek ebdaş agirê cehennemê aza kirî. Vijêj kerem û fezlet Xwedê Teala wekî dêka me Ayşe, dêka Xudan îmana, dêka Ebdullahî, Ayşe kiça Ebu Bekirî, Xwedê Teala wê û bavê razî bitin. Kabaniya Pêxemberî sallallahu aleyhi ve sellem dibêjitin إذا دخل العشر كان صلى الله عليه وسلم إذا دخل العشر هكذا رمضان هات بانی دوماهی که دهکه دوماهی که شهی و رمضان پیروز پیغمبری چت کرد صلی الله علیه وسلم گوتی شد مئزره. شد مئزره علامات بجن دو معنایت بوهین. اما پیغمبری صلی الله علیه وسلم دهکه دوماهی که ده عیب نبت نت شو نبینا جنکت خوب اعتبار اعتکافت کرد و دی بمایت که اعتکاف چیه؟ یانجک اوه شد مئزره ام کردیت بجن برپیکت خوب باش گریدان و خو مزبیت کرد و بخوی مزبیت بی صلی الله علیه وسلم بس پتر خو مزبیت کرد پیغمبر طاعت رب العالمین پرستنا خودی يعني پتر خو زحمت دتن. شد مئزره وأحيا ليله وشبخو ساخت کرد. چه دشتي؟ طاعت رب العالمين بقيام الليل بخاندنا قرآن بذكر التسبيحات بكرنا دعاء. ناوبتني وأيقظ أهله قتي کابانیت مال آن مروفت خویت ناف مال جک هشیار کردن داف خیره هنه شوان جنه چتن. يعني پیغمبر صلى الله عليه وسلم نبس بو نفسه خبتنه كريا وإنما بو غير خجي كريا كچا قلت يما خيركم خيركم لأهله وأنا خيركم لأهلي. باشترين هوا قالي بسرمانة قالي عالمي قالي ظلامة أو بو مال خو باجبتن وأش وهمية باشترين بو مال خو. وپیغمبر صلى الله عليه وسلم قلت ما لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه. يعني إيمان أيك شو قائم وكامل وتمام نابتن أو تشتي تبخو حاجتك وتفي وتدبير دست خبا بيتن لازم تبو برا خوش بيتن. بجا باشترين خير مروف قال مروف خويت الله بكتن أبا مروف طاعتي خدني شام دتن. أو أنا راكت قيام الليل قرآن خاندني نبيج جماعتي بروان شيرين كتن وهكذا. لو ما قلت پیغمبر صلى الله عليه وسلم الدهكي دمايكي اعتكافت كده. اعتكاف هي يعني اعتكاف هي معنى المزقفت بنيتها طاعة رب العالمين. بجد دهكي دمايكي پیغمبر ندر صلى الله عليه وسلم دا خيرا هر ده شوا وشوا ليلة القدر جهمي كامل جهت پیغمبري صلى الله عليه وسلم. حتى حديث كديدر ياتر حديث كديدة إمام بخاري رحمة الله عليه بتبيجتن پیغمبري صلى الله عليه وسلم قلت رحم الله رجلا قام من الليل فصلى وأيقظ أهله زو امرأته فإن أبت نضح في وجهها الماء. يعني خدي تعالى رحمة بوي ظلامي ببتن أو ظلام رابط قيام الليل رابط الشف نفيجيا. Taetê Xwedê bikitin. Û ev zara me ne bes xwe bi tenê. Ve înema jinka xwe jî hişyar kitin mirovê dixwê di malê. Gote jinka xwe rabe ji xew rabe taetê Xwedê bike. Evê jinka hin heker ber nehat û nerabî û ya kislam bitin gotî bila ev zilame hinde çi bikit avê bavê te nav çavê wê gotin dê rabitin bila ev xêra mezin jê neçitin. Her dîsa ve Pêxemberî sallallahu aleyhi ve sellem temametiya hedîsê gotî ve rahimallahu imra'eten qamet min el-leyli fesallet ve eyqazat zewceha. Yani Xudê Teala rehmê bi wî zala jinkê bibitin. Ew jinka îman mezbît ya teqwadar. Ya rabite qiyamul leylê nivêjê şevê. Rabî taetê Xwedê kir û nivêj kirin û Quran bixwand û dua ji Rebbil Alemînî kirin. Gotî eger evê jinka henê zelamê xwe hişyar kir û zelam musir bî û her ne rabî gotî nadahet fî wecihîl ma bila hindek çipkêt avê bavê nav çavê zelamî da rabite qiyamul leylê. Baştirîn derman, baştirîn derman Bi wan mirov ev ê te'ban bin û kislan bin bo nivêjê cimaetê taybetî nivêja spêdê ne rabin eve ye tu hişyar kî carekê duwa siya hende çimkê avê bavê nav çavê tu wana îlle dê rabin eve îkcar eyalê mirovî ji kura kiça xeyrî wana bi cevê xêra mezin mirov ji xwe nekitin çikî şeva Leyletul Qedrê ku daxilê dehkan e Rebbil Alemîn Qur'ana nazil kirî û meqadîrê salê xirê têne nivîsînê û têne xarê mirov dua kitin bêjit ya Rabbî em ji wan bîn yê di vê sala henê eva bêt de Xudan hezekê wafîrê serkeftî serferaz bîn qismetê me yê baş bitin qedera me ser xêrê başiyê bitin ya Rabbî tu me dîrî bela musîbeta bikî ya Rabbî tu gunehê me bixefirînî ya Rabbî tu gerdana me ji agirê cehennemê aza bikî ya Rabbî tu me û miriyê me û sax û miriya bixefirînî gunehê wana rehmê pê bibî evan duayê tenê bi xwe bo deyîbavê xwe bo mirovê xwe bo mujtemeyê xwe bo misilmana bo miletê xwe bikî gelek gelek ka baş e ji Rabbê alemê dixwazin ew me ber xêra van dehkê tenê bêxitin û dehêt duyê û yêt êkê jik Rebbil Alemîn ji me qebîl kirbin û Xwedê xêra mezin kirbitin. Welhemdulillahî Rebbil Alemîn.